میں کوسلمان دمگا 100% اگر نہ تو کم از کم تو یہ گوشت ہے کہ 99% مخلوق بلوچی کا سید رہبند امیک سید اتکگی رہبندے یہ سائنا زورت کت نکا اور ہر ہندا کے انسان ہستا ہوتا زبان ہستے اور ہر ہندا کے زبان ہستے ہیں زبان سر جمع یہ بھی ہمیں لے کے من لوکن کہ ماں ہرش لفظ زور ہے بلوچی ہے بلوچی نہ مئی میرا سے نشا میرا سے نہ دمی کس میرا سے اودا مردم کم چیا پیدا بوتا لفظاں کے حوالہ تو 12 کروڑ یہ پھلویا اور ایک ہستے ہیں سانے آبادی یہ پھلویا تو ایک ہستے بتار آئندے مداشت تو نکا تو کھائے کسوے نوکھیں بنائی نیائے باری آنسان کمائی بلوچی پلیٹ پا میں یوٹیوب چینل ماشمارا یکرندے پدا وشد گشیں اور میں چینل مولا مراد بلوچی وانینگ بلوچی زبان بابتا مردمہ سرپدی دیگ بلوچ شاعری بلوچ دود ربی دگ بلوچ کلچر بلوچ اما کے شاعری ہیں کوہن شاعر کلاسیکل شاعر بھی بیتی یا قصہ بھی بنتے مردمانی کو گیندو نند کنگ مردمان کو ہوار گبجنگ وتی چاروں کا سرپدی دے کہ میں ادیب کہیں میں زانتکار کہیں میں مردم کہیں کہ بلوچی تو کا شنکار کتا بلوچی لفظاں کا بلوچی زبان حزمت کتا بلوچ ما کے ربی دگیں ہمودا شانی بستر چنچو مزن ماوتی زانتکاراں کو مدام گندو نند کنے اور وتی چاروں کا سرپدی دیں کہ میں دنیا ہا میں لفظاں کی دنیا ہا میں نوشتے ہی دنیا ہا چیچی بو گئے مرچی گومن امرداریں بلوچی زبان یک مزن شاعری او کماشی شاعری چاچا البش بزدار دیر انگو لفظاں کا بندوق ہیں ہما زمانہ گا کہ یک بنداتی زمانے کہ بھئی بھی سیاست بھی سیاست چستو یرباں پدا ہما زمانہ گا چرند واجہ کہتے ہیں لفظاں کے نمگا اور لفظاں کا یہ ورنہ یہ بہارا گون تو دان روچے مرچی نوشتہ کنانے مرچی میں وشبتی ہیں کہ واجہ گوما ہم نیا دیں وجہ ماترہ ہوتی مراگشہ وشت کریں مہربانی چونکہ دو دیں کہ میں کہ مراگش کے باں مردمی گواں گلگدار بھی گندو نند بھی بڑا اولی جو سمی بھی کہ وجہ تو یہ پجارے کنے کہ تو یک کی اوشیں کے تو کجا پیدا بتگے اور چنچو ونتا پتہ ہی لفظاں کے نمگا تو چون وت گئے اللہ تعالیٰ سلامت کا یک کھچو پیشا کہ دمی گپ دے بابروات یک ماں صحیح کرو لوٹا کہ میں کتاب سائے شائع بھی تھا یکے پیش کی کستے کتاب آہی نام حشکرک سوز بند دمی نام ہمیش لکھیں سیمی سمینہ گوانجنت دیہا سمینہ گوانجنت جی ہو نکتے رہنی سارا جی ہو تو یہ کتاب میں سہ بھی تھا بس ماں پیدا بھی تھا کوسلمانہ یکے علاقہ ہے آہی اوشنت فاضلہ تو ماں فاضلہ لافا یک اکسان میت گے آہی اوشنت ریسن اچھا ریسن کستے آہی بارا وقتا کہ ماں کسان تھا مشہورت کے کیچ ہے ریسنا مخلوقہ گوشت کیچ ہے ماں پن منظانہ کہ خوبصورتی وجہ سے گوشتش کیچ ہے چھ وجہ سے گوشت منی چھو منظانہ البتہ میں یہ عشق تھا کہ مخلوقہ گوشت کی ماں سے کیچات کو ماں پھدا کیچا رہوں یہ ماں عشق تھا ہمارا وقتا تو میں بنیادی تعلیم پھنچ تک کا ہمودا نزدیک ہے کہ پرائمری اسکول بھی تھا پتہ مڈل بھی تھا لیکن مڈل اسکول وقتا انگریزی نیستت تو پھنچ محمودہ کتا ششمی بڑا مشتگاں یکے دمی اسکولے آہیا گوشتش ہندے نام پھگلا او دا وقتا مڈل اسکول بھی تھا او دا انگریزی دیستا لیکن او دا میں صرف ششمہ ہے بھی تھا پدا مات کنڈی جی کھانا تو میں مزیم رہتا مودا سروس ہم مزیم رہتا پجی بھی تھا اینی ہو میٹرک مکتا سے توسا آخری میٹرک ہے میں 2 ماہ توسا بھی تھا میں میٹرک مکتا توسا پدا کستے مکتا سیول انجینئرنگ تو کھا ڈپلوما رندہ کستے ماں پرائیویٹ کتا پرائیویٹلی بی اے کتا بی اے سے رندہ کم عرصہ نوکری کتا کم عرصہ صرف 6 سالہ میں اندازہ میں نوکری مدت کستے صرف 6 سال بھی تھا تو 6 سال یا 2.5 سال اسنے میں کچھا بھی پدا میں نوکری اشتا ماں پدا کستے LLB کتا LLB ڈی جی خانہ یا کہ پرائیویٹ کالجی آشے مکتا پدا LLB آشے رندہ کراچی مات کگاں تو او دا ماں LLM کتا مگر لاتے سالہ پریکٹس کتا پدا پریکٹس نیم پریکٹس ادن خانگا ہاں نیم بثی یا ڈی جی خانہ یا بثی علاقہ لفظاں کے آئے گے سکین چی بوتا کہ تو لفظاں کے نیم گاتا کہ یار یہ جو چندن صاحب جو جب سوال ہے شاید یہ قدرتی ہے کہ میں لے کہ مردم آنپڑ واقع سے مرد میں
ہما شوق بارت مردما یا مردما قصد مقصد بارت یا مردما انہی ہو ماں یہ گوشت نہ کھنا البتہ یہ چھم نہ یاد ہے کہ میں گرا تقریباً ہر دمی سیمی آدمی کستے شاعر بھی تھا ہما شاعری کے آہیا تو فوق ادب گوشت کھنے کہ شاعری یا زیادہ شاعری لافا کستے دیہی بھی تھا دیہی شبت دستان بھی تھا میں زمانہ کات کا شاعران زمانہ کستے وقتا نیا شاعر گشوق ہیں شاعر تو ایک دو استند لیکن شاعرانی کستے ہما زمانہ کستے پھٹ تکا دستان زیادہ تے ماں ادا یہ دورہ کستے ماں کے تنظیم میں ٹھائت کا 7 دسمبر بلوچ موومنٹ یہ دورہ میں 7 دسمبر موومنٹ کستے ہما سیاسی سرگرمی جزگا تھا سیاسی سرگرمی یعنی حوالہ گو میں مولا مراد ایشا کے یکے علاقہ پسماندگی سماجی و معاشی و معاشرتی یہ پد کپتگی کستے ایشیا سے کوئی صورتیا ہچ صورتیا جان چھٹی قبائلیت سے جان چھٹی میں خیال ہمیں بھی تھا کہ بلوچ پولیٹیکل ورکر کستے ہیں کل کار ہم آگری بکھن گئے پمفلٹ آئیے لکھی گئے پمفلٹ آئیے شائع کھن گئے پمفلٹ آئیے کستے دیور نسرا یا سنگھ نسرا پمفلٹ چسپند کھن گئے تو ہمیں والا گو میں ذہن چھو دت کا کہ یار ادب پھلوا اگر کھسے براؤ تو نوکھے رجحانے نوکھے کستے فارمے نوکھے خیالے آہیا مردم اگر فتی علاقہ دیما بارت ممکن ہے کہ میں میسج زیادہ خوبصورتی آگو مخلوق تک دے سر بھی مانا چھو یعنی ہچ نیستے شرم تھا گوشئی علاج گوشئی کے ماں ترقی پسند نکتہ نگاہ گو ماں دانی دے سر پدما کہ ادب پا زندگی ہے تو میں ایجنڈا کستے ہیں ادب حوالہ گو ہمیشہ کہ ماں ایشیا گو زیندہ سنگھارو بدقسمتی آگو یا تھا بدقسمتی گوشئی یا بین الاقوامی حالات گوشئی یا ہر کتا یہ نام دے بہرحال سیاست کستے ہیں زیادہ دے ما شتنوی تھا مجموعی صورتہ ملکات سیاسی صورتحال کستے ہیں ماں نگیک بھی تھا ظاہر کمار ماہی ہے کہ آماچ بگی گا میں علاقہ تھا ماہی آماچ بھی تھا ماد بھی تھو بلے ادب حوالہ گو کما شاعری ایک ماں کہ نوکھیں تھا گوشتنے کہ سمتے آہی ایک ماں تے انکتا تو مگر بعض خوبصورتیں گوڑا کستے ہیں شاعر پیدا بھی تھا نظم حوالہ گو آہیا حمید لیگاری یکے سعید مزاری یکے سلیم بزدار بعض شاعر پیدا بھی تھا کہ ہاں کستے باقاعدہ گو نظریاتی وابستگی گو کمٹمنٹا گنوخ فارمیا گو ہاں کستے شاعری دیما بڑھتا میں علاقہ ادب کستے شاعری حوالہ گو دے مشتا نثر کستے میں علاقہ کمزور ہیں دانی دباز کمزور ہیں نثر دے منہ شتہ زیادہ لیکن شاعری اشتا یا کہ نوخیں سمتے ضرور مقرر بھی تھا یہ اچھا شاعری بارو گپ بہ گیا تی دماغی شاعریہ ہمیں زمانہ ہے کہ تو شاعریہ بونگیج کنے یہ زمانہ گا تی دیما وہ دا مردم کہیں کہ تو آئیے چھ متاثر بے انہیں وہ شاعریہ کا ہے یہ چھو ایمانداری اٹھاؤں کہ شک ماں تو سکولاں کستے اردو بان تھا میں اردو ادب زیادہ مدیمات کا تو میں پسندیدہ شاعر بھی تھا فیض احمد فیض تو میں کم از کم کستے پسندہ شاعر دے کستے فیض احمد فیض بھی تھا اندازہ شاید ہمیشہ کہ آہی متاثر بھی تھا فیض اردو والا گو بلوچی والا گو متشہ توقلی مستد متاثران سر سے چگھاد باز کھمیں ماں متاثران چگھا ایک کستے یہ شاعر گوشت کن چگھا باز کھمیں چک ماہی ہے حوالہ گو ماں گوشت کنا کہ بلوچی اگر شاعر ہے اگر بستر شاعر ہے تو چکھا ہے علی محمد چگھا یا گوشت آہیاں شما کستے بعض زیادہ متاثر بھی تھا توقلی مستہ بعض متاثر بھی تھا اڑا کستے بلوچ کلاسک ظاہر ہے کہ وقت اگر زیادہ نہ وقت ظاہر ہے میں دے مات کا محمد کتاب پڑھت کن آنی مریدہ شاعری ہوئی تو
मैं अंदाज़ा हमेशा कि नड़ो सुर कस्ते लाशूर अंदरा मैं अंदाज़ा हमेशा आहियत कसाने मज़ाने बाहर ज़रूर रस्ते कि माँ आहिया तवस्त करे कि शायरी अंदरा मैं शायरी अंदरा ही एक रवानी कस्ते मदस्तान गए अब हमें ज़माना के तो शायरी के नगाए या लफ्ज़ा की चागिर्दिश में करा बिंदात भी ये ज़माना का शोमे कर रहा अमा के तई माँ डेरा गाजी खाने के माँ दमगे वो दा लफ्ज़ा की जावर चूना लफ्ज़ा की गाल अस्ता निस्ता या बस शौकियाँ शुरू करते हैं लफ्ज़ा की गली बूता ताक बंदी बूता चीज़ें बूता हिचन भी था वो मगर दो मर्द भी था बलोची अकेडमी मेंबर भी था दो मर्दम यखे नाम इसाक साजदा दुमी निहा चुमना मैं मेहरबान मर्द में ना चु नाम याद मनागना गिरने आ गए ये दो मर्दम बलोची अकेडमी मेंबर भी था और ये दो ना कसते हैं बाज़ खमें शायरी देखता ये शां कसते हैं शायरी बलोची शायरी वाला वो मुख्तलिफ मजालसा मुख्तलिफ दीवाना ये शां गप्पो रब्त था लेकिन मैं गुरा कसते हैं बाकायदा ऑर्गेनाइजेशन मैं गुरा नहीं था सही है टॉक तो ऐसे क्यों दा कि कबायली वाला उनका सोशल थे स्ट्रक्चर के अस्ते दुमी तंजीमनी ट्राहनगा पे बाज मजन्ने कसते हैं अड़े जंजाले सोशल स्ट्रक्चर कसते हैं दाता का नफरुशी दाता का दुमी तंजीम शायद नटाहत ये तो पैज़ मिसाल दा जी पैज़ मैं दीमा बूता तो शायरी के नगाए पैज़ दीम आए पैज़ ले कहा कि मर्दचारी आई नज़रिया चारी जी गिश्तर गुम तरक्की पसंदा और गिश्तर में अदब बराए ज़िंदगी गुम नज़दीक के मर्द में तो वह हम बंदों के नजरिया गब्जा नु ब्या के तो हमें नजरिया है अदब जिंदगिया इशिये आरगा वती शहरानी तो का अतक के तो आवड़ता इशिया तो सोब बंदी चिंचुरंगा गिंदगाए वती दुनिया तो का बदकिस्मती अगो था वस्त ने ज़ाहिर है कि हमारा निज़ाम में वती नज़ूर ये है छोने कि निज़ाम में नज़ूर नहीं है कम्युनिज़म कसते हैं ये मॉडल कसते सोवियत मॉडल भी था सोवियत मॉडल फजिया कसते हैं मॉडल सरा मज़न ने कुछ तो खूनी है मला में दस्ते हैं कि स्टालिन वक्ता तकरीबन 20 लाख मर्दम दिनक भी था ये जबर ये जुल्म एशिया शरंदा ज़ाहिर है कि निज़ाम शायद हवारे राया दे माहिया सुथन भी था दुमे कसते कैपिटलिस्ट ब्लॉक के अस्ता दुनिया है आहिया दे कोशिश करता सोवियत निज़ाम में बोर न गए लेकिन वक्ता हर कसा हमें यकीन है कि समाजी तरक्की है हम उफ़की समत कसते हैं लीनियर समत कसते हैं दे मारो हर सूरता इनकलाब एक है तब्दीली एक है और इनकलाब और तब्दीली कसते काबिल तनसीख दे नबी ये कसते इंसान मुकद्दर है मैं वक्ता कसते ये तो इशिया रास्त गुस्सा है तो इशिया द्रोह गुस्सा है तो इशिया अनपढ़ी गुस्सा है तो इशिया जहालत गुस्सा हर के नामक दिए मैं वक्ता नौजवानी वक्ता कम अज़ कम ये टोंक कसते हैं दुरा है नौजवान सियासता खन जाता तरक्की पसंद सियासता नहीं ना बिल्कुल यानी एक फेत है डोला कसते ये ट्रीट था और हर कसा हमेशा था कि ये इनकलाब बस मर्शी ना तो बांधा इधर कसते सरबी और इनकलाब के सर तो कि शायरी गप है ना कि शायरी तो नविश्ता कता सही किताब अतका जी नो तो इशिया अबीद आज़मान के या तो गिदार नवीसी है चुन चीज़ें फिक्शन नवीसी की निमगा तो नष्ट के दिला नगुश्त की चीज़ें निविश्ता बिकना भले मैं दिला गुस्तक मनुष्तक ना लेकिन माँ यहाँ कसते नाकम भी था आगो कसते मैं जहन सु था आगो मैं कोशिश करता बहुत ज़्यादा कुछ मैं ज़्यादा कसते ड्रामा बरा कोशिश करता कि कसाने ड्रामा मर्दम कसते माँ गुस्ता कि अगर कसाने ड्रामा माखनू भी इलाका तो ड्रामा छोशें कसते या कि मीडिया में कि बाज गो इश्तफ़ा गो मखलूका कसते सर्द भी और मखलूक सरा सर्द खंद लेकिन गोमा लिखशन भी था हमें ज़माने का कि जाए अब एक ज़माने के बलूची नोके लफ्ज़ा के बिंदा थे इशिया बगैर दरोचे मर्ची कि माँ डेरा गाजी का ने खास कर चिस्तु ये रहे ज़ुबान हवाला वो दा मर्दम कम चिया पैदा बुता लफ्ज़ा के हवाला लफ्ज़ा के या ज़ुबान नबी से कम मर्दम चिया अत का दीमा यार
مردم کم تو نہیں تھا، مطلب ہمیں وقت کہ مگر تو ہر مردم کستے شاعر بھی تھا، لیکن مسئلہ ایسا کہ مردوں کستے ان پڑھ بھی تھا، لکھے رواج نیستت، تنظیم سازی رواج نیستت. آن وقت کہ مائے علاقہ تھا وقت کنے کہ 50 سے مائے علاقہ سے مین سٹریم بلوچ ہے، مین سٹریم علاقہ سے مین سٹریم سے گجداک بھی تھا. یہ مزن حیثیت سرنیت کا یہ رابطہ سرنیت کا یعنی سے یہ 50 سے پیشہ فورٹ منڈوگا ہر سالہ کستے ہیں یکے جرگاہ بے آن جرگاہ مری بگٹی کھیتران جعفر موسیٰ خیل عید خط کا اور میں علاقہ مخلوق خط کا ہر سال خط کا آن کم از کم میں رابطہ ذریعہ استا. لیکن 50 کا میں علاقہ کو 50 پر شامل بھی تھا. آن کستے دنہ رابطہ سستگانت اور میں علاقہ دانت قبائلی ہے. آن وقت سخت قبائلیت ہے. تو میں علاقہ کستے شاعری تھا وشت کنے کہ مخلوقہ یا تھا آئیں علیٹ گسائے تھا آئیں وڈیرہ گسائے آئیں تھا کستے تو ہر گیکنا میں دے یہ چھو شہبال ہے دستا کہ مخلوقہ استا شاعری کستے چھو شریف کارے نئے یعنی چھوش دستا وقتا. لیکن آئیں کستے شکلنا مست رہے عذاب آنکھ بھی تھا ہمیں بھی تھا کہ میں وانندہ مردم کہ ہر کے استند وقتا روزگار استا کل روزگار اشتغت ٹیچر بھی تھگت یا کستے ماگورا یہ ڈپارٹمنٹ بھی تھا لیویز ڈولا BMP بارڈر ملٹری پولیس تو کھمیں مردم اشتغت. لیکن یہ ٹیچری لافہ درہ وانندہ مردم ٹیچری لافہ اشتغت. لیکن آہنی تعلیم کستے گیشتر مخلوقہ تعلیم کستے مڈل یا میٹرک بھی تھا. آہد چیزیں تبدیل کھن گئے آہنی تھوکھا چیزیں سمجھ گئے آہنی تھوکھا کستے دیمی جنریشن تک کا دے وتھی میسج سر کھن گئے آہنی تھوکھا تو میں اندازہ ہمیشہ کہ اہلیت نبی تھا. سر بلائیں ریجنی کہ بلوچ آباد ہیں بلوچ نشتہ جہاں مڑندے بلائیں دمگی مزن دمگی اور یہ دمگی تو کا کہ شما نشتے کہ ادا بلوچی زبان ہے خاص کر زبان جندے جاور چونا کجان زبان ہے بلوچی زبان ورگ آئیں اور ترا مطلب کہ مردم کے ترسی آماج بھی تھے یا کجام ترسیں کے توشے کہ یہ ترسی سبا بلوچی زبان بگن دلاتے سالہ یا چند 5 سال پر قوم یا اچھی نے یا 7 سال پر قوم یا اچھی نے یہ زبان چون یا صورتحال جاور چون روگائیں یا اس جگہ برجمی یا شتری نونگا پیدا کی یا ملال مچھو گندہ نا سب کہ میں قصان مزن مطالعہ یا شعور ہے ہمیشہ کہ زبان کستے ہیں زبان گار مت یہ والا گو کہ زبان لافہ کستے ہیں مارکیٹا ضرورت کستے ہیں اگر زبان ہمیں پھیلو نہ کھن گئے ہما زبان نہیں گار بھی گئے خطرہ ہیں زبان کو مارکیٹا ضرورت پھیلو کھن گئے کے تھی کستے ہیں ریسرچ ہے ضرورت پھیلو کھن گئے کمیونیکیشن ہے جدید ہے وہاں پھیلو کھن گئے شاید گار نہ بت اگر میں زبان گار بھی گئے تو میں زبان ہمیں صورتہ گار بھی گئے کہ دنیا ہے باقی کی 50% کو زبان گار بھی گا ہما وجوہات تنی وجہ سے ہما وجوہات تنی وجہ سے شماغرہ شفت اگر گار بھی تو گار بھی ہوگا ندومی یہ خطرہ نہیں ستے میں کو سلمان دمگا 100% اگر نہ تو کم از کم تو یہ گوشت ہے کہ 99% مخلوق بلوچی کنت دومی زبان ہے لفظاً ہی آگا گو زبان گار نبت زبان ہما وقت گار بھی کہ زبان ہے وہی انڈر لائنگ ہما فیکٹر استے ہیں گرامر اور یہ چیز اگر گرامر ہما تی سرجم ہے تو تی زبان گار نبی تو میں علاقہ زبانہ ہچ خطرہ نہیں ہے البتہ اردو حوالہ گو یا سرائکی حوالہ گو بعض چیز کستے ہیں انٹروڈیوس بھی گا یا بیت گا یہ وجہ ہمیشہ کہ مخلوق سے وفتی علاقہ درخفتہ کفتی علاقہ نہیں اندر روزگار نہیں مخلوق درخفتہ کسے بلوستان اشتا کسے پنجاب اشتا کسے آندیا کسے دومی اندہ ظاہر ہے کہ دومی زبان کستے گوڑا کھاں تیستا یہ والا گو لفظ تو آت کے گنت مگرہ لفظ استعمال بھی گنت لیکن ماں آہاں کستے خطرہ محسوس نہ کرنا آہاں ماں خطرہ ہمیشہ محسوس کرنا کہ سائنس دمائے زبان سائنسی ضرورتاں پھیلو نخت مارکیٹ ضرورتاں پھیلو نخت دفتری ظاہر ہے کہ میں زبانہ کس اکھرے حیثیتاں ہی نیستیں کہ دفتری زبانیں تھی
اور بدقسمتی ایشیں کہ مائگرا تو خیر پنجاب کستے ہیں 12 کروڑ ہیں، مائے آبادی زیادہ سے زیادہ ماں ڈیرہ غازی خانہ ایک بلوچ کستن تا وشت کنے کے تاؤں ساگر یا ڈیرہ اسماعیل خانہ سردہ گرد روجھان تکا 5 لکھ بنت 5 لکھ اندرا کستے 20 تو 5 لکھ یا 30 لکھ فرض تک اگر بلوچا تو 12 کروڑ یہ پلویا اور ایک کستے ہیں کسان آبادی یہ پلویا تو ایک کستے وطار آئندے مداش تو نخت ظاہر ہے نہ کستے حیثیت منن گا پوزیشنہ بھی نمائندگی کستے بدقسمتی آگو اول تو کہ صحیح نمائندہ یا تھا وشت کرنے کہ صحیح طریقہ آگو نمائندہ آہاں کے روات ادارہ اسمبلیاں نہیں توخا آنی حیثیت مشکوک ہیں کہ مخلوق کہاں ووٹے دے گئے نہ دے گئے ایک کستے اے دے یا کہ کستے سوالے ڈیبیٹیبل ہے تو اگر فرض تھا کہ اگر مخلوق ہے صحیح نمائندہ نیت گوڑا آہن اسرا کستے دمی فیکٹر کستے آہن اسرا گوڑا سوارت گوڑا یہ فیکٹر پھلوا کی نچارت اور بالائی طبقہ صرف کستے وسیع ہجمانک پوزیشن اور سیاسی مراد یہ دوست تھا دمی چیز دوست نے تھی بدقسمتی ہے یا کہ گندیک جیڑے میں دیوں ودی بھی بلوچی زبانے میں رسم الکتبہ رکھے ہیں نا جی جی کہ ایشیا بزور آئیا بزور جی تو وقت کے چونکہ سلیمانی گالوارہ نوشتکار ہے تو نوشتکار تیگر مردم خائن رواں تو پدا قرآنی گالوارہ ہوں سر پدے او پوہے کتابوں وانے او رکشانیاں ہوں وانے گئے نو تئی خیال تو جن دے خیال چی کہ عربک اسکرپٹ میں چیزاں جیڑاں گیشینی یا رومن یا پدا ہمیں سید رہبند کے منگ بھی سر چمگے رہبند ہے کہ زورک بوتا یہ مارا گیشینی سر سید رہبند تو ظاہر ہے پرشن رہبند ہیں پرشن ہو تو دمی کستے مگرا رومن ہے رومن متوازی صورتہ الٹرنیٹ صورتہ کہ تھا میسج لکھ گئے تھا تو مخلوق رومن استعمال کریں گے لیکن مائی اندازہ ہمیشہ میں خیال ہمیشہ کہ سرکاری صورتہ کستے رومن حوصلہ افزائی نبی اگر رومن بھی تو رومن میں ظاہر ہے کہ رومنت باز کم میں کستے آڑو جھنجال بت اشیا شک نہیں کہ مائگرا کستے مخلوقہ یا تو قرآن ناظرہ ون تھا یا اردو سکولہ ون تھا اردو سکولہ پڑھتا آنی وستنا یہ وقتہ کستے رومن الفابیٹ ہیل کھنے جو کم میں شاید کم میں مدتے وستنا گران بھی لیکن رومن کو لکھ مئی اندازہ ہمیشہ کہ بلوچی املا وسطہ زیادہ بہتر ہے لیکن کستے تو ضرورت رکھنا ہے کہ اگر فرض تو تھا کچھ ہے کہ ماں اشیا کستے سلیبسا رومن یا ماں بیارا ماں کستے سکولہ رومن حوالہ کو ماں کستے یا تھی بلوچی چیزیں ماں کستے واننا یا کستے ماں اکیڈمیاں گساں کے بیشہ رومن لافا کستے شاید کتاب ماں شائق نے اگر سے سرکار اگر چیزیں امداد لوٹ گئی تو رومن ضرورت نہ کرنا تھا تو تھرا چھوشا اختیار نے اس تھا ڈیسائیڈ کرنا ہے کہ بھائی یہ پرشین بھی ہے رومن بھی ہمارے اختیار نہیں اچھا تو وقت کے شاعری کا نگاہ وقت شاعری نوشتہ کا نگاہ وقت لفظاں کا گو ہوار مردم یہ کوئٹہ کا ہے کراچی کا ہے مکرانہ کا ہے دمگا گردے ہمیں زمانہ ہے کہ بلوچی کے مکرانی زبانہ نوشتہ بو گئے یا رکشانہ بو گئے تئی نمگا بو گئے تئی دلا یہ لوٹتا کہ ماں مکرانی گالوارہ نوشتہ بکنا زبان کستے ہیں بیسیکلی لہجانی نام ہے زبان چھوشے چیزیں نہ تو کچھ ہے کہ یہ زبان استیز مرنا ہے تو آنکھ زبان اکتاؤ نہیں دیکھ ہما آہیں اندرہ کسک تھاؤ گوما ٹونکا ہے یہ دے بلوچی ہیں ہما مک ٹونکا کھنگا یہ دے بلوچی ہیں رکشان بھی آندھ بلوچی ہیں جیکباد بھی آن بلوچی ہیں یہ کل بلوچی ہیں لہجہ تھاؤ خشت نہ کھنا ہے لہجہ ہی کستے ہیں یہ لہجہ زبان نمائندگی خط یہ مئی اندازہ ہمیشہ ماں آندیا منا اگر ماں غلط نہ بات تو بسرا کستے ہمیں ٹوک پیدا بھی تھا کہ زبان بائدیں کہ چھوش بے بی
پیشہ تیرگاہ کی زبان چھونے اودا اس سوال پیدا بھی تھا کہ زبان باید ہیں کہ عربی کستے چھوش بھی ایک استے ہیں ہمارا کہ طبقاتی سوال ہے صنعتی ریولوشن دورہ ابتدائی دورہ کستے برطانیہ عادت کا کہ ہاں مستقینی باید ہیں کہ انگریزی کستے فلاں لفظ چھو لکھا بھی فلاں لفظ چھو لکھا بھی فلاں لفظ چھو لکھا بھی اور ہاں ایک وسطہ کی ایک استعمائش کیا سٹینڈرڈائز کنگو سٹینڈرڈائز کرنے کا مقصد دراصل یہ طبقہ ہے یہ کستے دم گے یہ علاقہ ہے آئیں وقتی بالا دستی قائم کرنے گا آئیں دمی ہچ آئیں مول مرا دمی ہچ نیستا یہ فطری صورتہ کستے ہیں اگر تو زبانہ اروگا دیما بل ہے تو یکے لہجہ ہے یا یکے کستے املا ہے یکے کستے تا گوشت کھنے کہ بعض لہجانی یکے کستے ملغوب ہے آن کستے بعد فطری صورتہ دیماک ہے میں ذاتی صورتہ من یہ شیں کہ زبان اندرہ تبدیلی کھانت بدلی کھانت آن بدلیاں تھا کستے چھو گوشت رکھنے کہ غلطانت چکہ ہما بلوچی زبانہ گپ کھنو کے مردو ہما حضیر گنت بلوچی نہ مئی میرا سے نہ شاہ میرا سے نہ دومی کسی میرا سے اگر فرض کتا کہ ہوں یار یہ لفظ کستے میں گرات کا یہ لفظ میں وشک ہے وش لگی تھا اور یہ فرض کتا کہ میز ہیں یا ٹیبل ہیں مانا ٹھائیں تھا یہ ہر گن ایک ٹھائیں تھا یا اسی نام ایک تھا ٹیبل تو ظاہر ہے کہ ماں ہمیشہ یہ ٹیبل کھنا زیرہ ہوں ماں اگر اس کے نامہ مٹکھنے کا کوشش رکھنا تو یہ کستے نہ صرف زیادتی ہے بھی بلکہ ارگا بھی کہ غلط فہمیت کستے بعض کنفیوژن باز نہ پیدا کن اور دومی زبانہ کستے کہ خاصیت ہے کہ تیتھوار کستے ہرگے چیزیں باراک تھا ٹونکا ہے آہیاں اور تیتھوار درمیانہ ربط رستے آہیاں کستے چھوشنے کہ تیتھوار کستے براہ راست نمائندگی اکھنے کی بھی چیزیں ہے یہ تو میں جنرلی کنسیپٹ کہ متفقہ کنسیپٹ کہ ماں میز کھنگو ماں باٹل کھنگو یہ متفقہ کنسیپٹ سن اور ہر ہندہ کے انسان استا ہوتا زبان استا اور ہر ہندہ کے زبان استے ہیں زبان سر جمت وثیق استا کل گزرنا پھی لوگ نگن تھی سوال کستے ہیں یہ حوالہ گو کہ مکرانی زبان ماں چھو نہ سمجھا میں سمجھا کہ ایک کستے مکران دم گئے کستے لے جائے ہیں یہ دا منہ ہر گئے لفظ ایک واشات کا ماں زور تھا اور میں دانید کوشش کرنا کہ مکران ہے ظاہر ہے کہ بعض مکران میں بلوچ ہے دروہ علاقہ سے مکران دے مشتگیں ہندی ہیں ادب حوالہ گو دے سماج حوالہ گو دے اور سماجی سٹرکچر حوالہ گو دے میں املا یا کستے میں دروہیں آئیں جد و جہد ماں ہر وقت ہمیں گوشتا کہ ماں لوٹھاں کہ میں ہندہ مردم کستے منیر مومنہ باید فہمی آئیں پوہ بھی سمجھی قاضیہ پوہ بھی سمجھی میرو میرا سمجھی ماں ہمیں وسطہ ماں زور دیں گوشاں کہ یار املا کم از کم ایک خرکنے کے شاید تحریر کستے ماناک بھی مخلوق شیعہ پوہ بھی مچھو نوشتا کہ شاہ کستے ہیں مکران کستے ہیں املا ایشیا میں یہ وسطہ لکھا کہ شاہ علی محمد سگھا سرپد دے مچھو نوشتا کہ ماں یہ وسطہ گوشنگا کہ مستقلی سرپد دے ماں گوشنگا کہ بھی یہ دا مکرانہ کا ادب تخلیق بھی گئے یا مکرانہ کا ادب تخلیق بھی تھا میں مخلوق باید ہیں کہ آہیاں شفید آزیری تو ظاہر ہے کہ اگر تھا یکھے وثی املا راہ بندے وثیق تھا اگر زیر ہے ضروری نہ تھا یا مانندو فیصلہ کھنو کہ بے میں راہ بندے بھی ضروری نہ کہ شاہمند مرید ہم یہ منی ضروری نہ یا ضروری نہ کستے ہیں منیر مومن یہ منی ضروری نہ کستے ہیں کہ حمید لے گر یہ منی لیکن یہ رنگا استے کہ اگر اکیڈمی بھی یا حشدہ کستے ہیں دانشور باں یا حشدہ لسانیات ماہر باں وسط کہ بھئی یہ والا کو یہ کستے راہ بندہ اگر مازیروں یہ لفظہ میں چھو لکھوں تو ایشیا گو میں یک دمی ان کا نزدیکی گیش بھی نمبر 1 نمبر 2 کہ بعض زبان لہجانی یک بھی گئے یک نوی گئے سببا جدا زبان بھی تھکت ایشیا سے اوائڈ کرنے وسطات ضروری ہے کہ ما آرٹیفیشل یا مصنوعی صورت تک ما لہجان دیر داشت گاؤں یہ کستے مار دیما آؤ کے وقت کستے آؤ کے نسل
ये उसी के अशा कस्ते मुजरमाना गफल देखता माँ बायद है कि इमला बा यक भी ये फ़र्ज़ था कि माँ फ़े गोश्त कना तो फ़े गोश्त न खाना मसला है नहीं, लेकिन बायद है कि माँ समझा कि तो फ़े गोश्त न खाना तो फर माँ पे गोश्ता तो ये बायद समझा कि भाई ये मर्दा पे बजाया कस्ते यके यानी तो ये ज़ुबान आनी डेवलपमेंट वाला गो या ज़ुबान आनी देम रही है वाला गो कि फ़े स्टेज तक दियात का था वस्त करने कि भी ये मर्दमा पे हंदा कस्ते फ़े तब्दीलियत का ना गलते ना ये गलते मादानी दे वसीला का कुछ फजल बा फजल अल्लाह नुगस्ता मादानी कुछ फसल मा फसल नुगसू मादानी खुदा बस कुछ खुदा बस कुछ तो इसी मकसद ऐसे कि तो एशिया डेवलपमेंट कुछ है तो एशिया तब्दीली कुछ है तब्दीली कसते हैं तब्दीली सरजमद ना है या कि ट्रांजिशन है और ये कुल ज़ुबान नहीं अंदर आस्ते दुनिया कुल ज़ुबान कसते इसने अंदर आस्ते और ये ख़ास तो वक्त ने कि ये फलवे अगर अंग्रेज़ी है फ़ा इस्तेमाल करते तो फ्रांस और हस्पानिया वाला हमा फ़ा हंदा पा गुसत और एक हस्ते हमा ज़ुबान नहीं तब्दीली असूल मुताबिक है छोड़ना कि तब्दीली असूल मुताबिक है ज़ुबान नहीं अंदर आती तब्दीली हंसते हैं और दो लहजानी दरमियाना हमें तब्दीली कसते का दुराह ज़ुबान मुतासर करने छोड़ना कि सिर्फ बलोचिया मुतासर करने कुल ज़ुबान मुतासर करने बायद है कि माँ हमें खर वसी तालब इल्मा बाफ़ती गुंडुआ बाफ़ती कसते हैं ये इलाका मर्द में कि जाकब बादा नशो था डीजी खाना नशो था कौसलवाना नियत का कम अज़ कम माँ ही अगर सर्फ दिए दो कि यार ये हर्फ कसते हैं या ये नश्क कसते हैं माँ मैं फ़ोनेम कसते हैं ओदा ये फ़ोनेमा ये सूरत तलफ़ुज़ करना ये वक्त कसते मैं नस्ल कसते ये लिसानी वाला हुआ के फ़र्ज़ भी गए तो ज़हूर शाह हाशमिया यहाँ दे बलोची ज़ुबान की तारीख़ अंदर लिखता कि मैं मशरक़ की बलोची को बलोची नहीं मानता निमा ये कसते ये रविया कसते बड़ा ज़ुबान अंगार करता पदा मागिंदे अताशाद कहते हैं ना जी अताशाद साईं अंजूरी जी तो शायरी तो कारी थे तो ये वर्ड के तो गप्पाते के तो उसी मन व्यवस्था लफ्ज़ी खूबसूरती के ज़ेबाएं लफ्ज़े कहते हैं माने ज़ूरा जी याकि हमें कि तई जमा मर्दों की शायरी करने गया ये देखा या कि तो करने गया ये देख करने गया ये भी हमें न लेके मनोखन कि माँ हर्ष लफ्ज़ ज़ूर है बलूची है मैं अंदाज़ा हमेशा कि बिल्कुल ये टोका कसते मनोखन के खूबसूरत लफ्ज़ कि मैं गुरा नए मकरन गुरास्ते हैं तो मकरन बायद आइया कसते माजीर हूँ और फ़र्ज़ था कि मैं गुरास्ते मकरन ने बायद कि मकरन यजीरी मैं अंदाज़ा हमेशा कि ये मैं सकता नहीं एक नोखे कस्तंत आहनी ये विजय रस्ते सर चूँकि माँ यक्की जगह गप न कनी कि डेरा गाजी का ने गप्पा न कनी या कोसले माने गप्पा न कनी माँ इन गा काएं नू तो क्वेटा है तो हमें बलूची अदबी लफ्ज़ा की दुनिया है हमें ज़माने का अताशाद निविश्ता करने गए अताशाद गुमा गुशुमा गेंदो निंदबूता चुशी लफ्ज़ा के अवाल हा त्राणी सरुसूजे चुशी चीज़ें बूता अताशाद में यादगारी चीज़ें हस यार अता गुमा उनका बहुत ज़्यादा मेहरबान भी था मैं मुलाकात कसते चोश बहुत ज़्यादा नियत मुलाकात में खमनत बहुत ज़्यादा मेहरबान भी था ये मौका के अताशादा हार्ट अटैक भी ये मौका कसते अताशादा में जिंदा वस्ता कि ये हमारा रोशा किसी हार्ट अटैक भी था मैं दुमी रोशा आई वस्ता कि कराची में प्रोग्राम है तो खाम खबिया मैं कराची अश्तना उदा मना कसते हाल रास्ता के भी अताशाद बैरन भी था तो अताशाद आए मेहरबान मर दिया खूबसूरत मर दिया नफीस मर दिया तो उनको हर सा उनका मेहरबाना गुमा उनका मेहरबाना मैं जो ज़्यादा है कसते मौसा के भी बात ज़्यादा है वाकफ़ीत है बात ज़्यादा है कि दोनों दे यानी इनफरादी सूरत में यहाँ नबी था हमें शायरी के अताशाद करने गए जी अताशाद वती एक डिक्शनरी हस्ते जी और अताशाद शायरी तो चू मारता या चू मारिए
پدا بلوچ نوکیں کے نوشتہ کاریں ہتاشاد ہمارا رہ بندر ہو گئے یا اننا ہمارا نظم آ رہا خاص کر بر گئے اگر محمیٹوں کا کھارا سر کہ مار یک املا ڈین گئے نمبر 2 کستیں تھی بہت زیادہ ادبی لفظ کستند کسی ود ٹھاہیں تھگت یا اتاشادت ود ٹھاہیں تھگت مگرا آنی فہم کم کست گرانے اتاشاد مگرا کستیں مخلوق گو احترام ان کا وانی تھی احترام ان کا گندی تھی لیکن آسورتا اتاشادہ کستے کوٹ خط نخواہ آسورتا ہی زورت نخت کہ دمی دیما کستے اتاشادہ کستے گوشی کبھی اتاشادہ اے گال کستے یا اے شہر کستے اے صورتا گوشتا آہما املہ جھنجالا کستے اے مار اتاشادہ شماروں مکتا. ہاں سر باقی ہمیں زبانانی سرا گپ جنے گئے تو شاعری سرا دونے یجہا گپ جنے گئے ای کہ ڈیرہ غازی خان بھی یا تی رخشان بیلٹ زبان بھی یا کہ مقران بھی تھے تی حالا کجام چیزیں میں زبان یا کہ دومیا گو نزدیکا اٹھ کت کا اور اگر دور بارتے آ کجام چیزیں کی ای سائنس ڈائلیکٹ ہے یا کہ دومیا دور با نزی تو نزی برگا کستے واحد صورت میں یک ہے کہ میں املا یک بھی یہ لفظ کو مادان بھی تو مسئلہ نہیں نہیں فرض کرتا کہ مطلب اساں کے تھی اسپائریٹڈ ساؤنڈز کستا فرق تو بھے پھے تھے اے ٹائپ ہے ماں مرنا کہ اے میں نیت اے ہندی ہے گنت لیکن آت کے گنت مارد گونت رخشنت گونا براہویت گونا سریکیت گونا سندھیت گونت تھے گرا زبان ہمیشہ اس یگونت میں گرا مکران لاہتے میدان اسفر یا لسانیت ماہر آنگ ستنا یہ شکستے کشے مانگو سا بے شک ہسے یہ شکستے چھو نندے ورکشاپ یا میٹنگ یا چھو کستے آئی بارا مخلوقہ کم از کم سروس ہو جائے دے کہ بھی یہ مگرات استنت اگر ما کھشوں ایشاں تو سندھی ہما کے بلوچ ہیں سندھی کا تنشتگا بلوچستان ہے آنچے گوشی براہوی کا یہ استعمال کرنے براہوی کستے تھے یہ حکار کے لفظ استنت ساؤنڈز استنت آنچے گوشی رخشان چے گوشی کیا کل متفق باقی ایشاں کھشے یا اے رنگے شاہ فرسو کو بھیا بجایا شاہ بے لکھیے اور آہیں یک بھے وانی اگر وانی لوٹھی تو باید کا وانی تھی آنکم نہ لوٹھی بے شک موانی تھی یہ صورت یکی بیت بھی تو نزی بھی وستنا صرف اور صرف ادب نہیں نزی بھی وستنا مارکیٹ ضرورت ہیں نزی بھی وستنا دفتر ضرورتاں نزی بھی وستنا ضرورت ہیں کہ مردم یکدومیا برواں بیاہت گوڑا کستے یہ چیز یہ میں بات نزی بات نمائے صورتحال ہے کہ ماں مگر روڈ نیستے میں وزی علاقہ مائے گرا مخلوقہ ویل پیا آئیں شکل دی تھا 1980 پیشہ مائے مخلوقہ گیشتر مخلوقہ پیا شکل دی نہیں تھا پیاد کے پندھا مکرہ رکو سلو بڑباز دی رہے ہمیں صورتہ کستے مرید دی رہے بکٹی دی رہے تو میں یہ فاضل یہ چیزیں نہیں ختم کرنے وستنا ضروری ہے کہ باگورا کستے یک دمی وسطہ گنجائش پیدا بھی روزگار حوالہ آگو نکھا گنجائش پیدا بھی کستے مارکیٹ حوالہ آگو نکھا گنجائش پیدا بھی ادب حوالہ آگو گوڑا تو بھی چھوڑو میں نیتاں یا کستے میں ہر کھک ماں گو سد کے دلا کو شکھنو مٹیریل سپورٹ اگر آہی نہ رسی تو یہ کستے خواہش پہ پھیلون بھی وجہ اودا کے میں مطلب مقران بیلٹے کتاب جی مقران یا تی رخشان ہے شومی دماغا سرباں اودا وانک با مردم شوانا نہ املا نہیں لی نی حمزہ اور اے تھی دمی کستے انت یا انت الفیک ہے مخلوق بالکل ایسے اثر پتن بھی گئے کہ اچھی ہے کہ میں مخلوقہ تو پڑھتا کلے نہ کستے اردو سکولہ آنی وسطہ ایشیا سرپت بھی باز گرانے ماں مختلف اندہ ماں سنگتا گوشتا کہ یار شاہ مہربانی اکھنے اسی سے غور اکھنے یہ کستے شاہ محدود کھنے گیا گو حکومی آگو کستے تو دمی کا کستے گوشتن کھنے تھاو کستے خام خواہ اے رحمت نہ تذیر لسانیات تو حکوم تو جوزی نہ سب سواش سٹیٹ ہے گا
स्टेट हुकुम जुजी क्या मखलूका कस्ते मुलाजमदारी हम कस्ते स्कूल अरवाद कॉलेज अरवाद दीवान अरवाद दुम हिंद अरवाद चुकता तुर्कवाद कस्ते तुर्की मक अरबी रस्मुल खत ख़त्म था तुर्क रोमन रस्मुल खत करते ता तुर्का वद स्कूल अश्ता कस्ते वाने तक चुक टाइप तहरीक अगर मगुरा बीता दुमी टोके वगरना वस्तना मादी वसाइल मगुरा नहीं स्तंत तयला ताओ से के इमला मर्दमा दूर बर गए बलूची में के हमें अमजा ज़बर आए अमजा ज़ेरे ये एन तो ईशा मार दूर बर गए उड़ा इशी गिशी नगा तो से के इशी गिशु गुवारी इशी तिकर छुराही हस्ते के ईशम जगह ची ब्यारे सर हमजा कस्ते अगर फर्ज तक तो हमजा लिसानी सूरत गिनते ना सब हमजा अलिफ है बराबर है अद्दी वाला उनका हमजा कस्ते हैं अदद कस्ते यक हैं और हमजा कस्ते मुतहरक अलिफ हैं हमजा यहाँ दिया कस्ते हैं ये कारदा यहाँ दिया हमजा कस्ते हैं ज़ेर कारदा यहाँ दिया कस्ते ज़ब्र कारदा और हमें हमजा कस्ते ये और वाव वदराज दखत हमजा ये कस्ते हैं थी करेक्टर अहिया कस्ते हमेशा नी ओदा हमजा दुगुं ओदा कस्ते अलिफ दकार है ओदा कस्ते थी मज़न ये कस्ते आंधा मका रख है और ओदा हमजा वो पेश मालिक हूँ ओदा वाव मगर मौजूद है मन नो थो ओदा वाव मौजूद है वाव लिख बजाय हमजा असरा पेश करता हूँ मैं गुरा मखलूक ही असर पतन भी इमला माँ छोन वशा के कोई इमला गलत है इमला कस्ते हेल दरिए आदत खलिए और दुमी कस्ते मैं ये कस्ते यखे यानी कन्विक्शन है यखे यकीन है कि प्राइमरी हैसियत कस्ते टॉक है प्राइमरी हैसियत तहरीर है नहीं तहरीर सानवी है तहरीर प्राइमरी चीज़ नहीं सानवी चीज़ था अगर था ये नुक्ता निगाह मन एक था उस की ज़ुबान बाद छोश भी गुड़ा तो स्कूल ऑफ थाट कस्ते जुदा है माकसुना की ज़ुबान हर के सूरत कस्ते हमा सूरत लिखी थी निमा हर एक अश्कतगत संगत मकरना माँ हिच्छा छो माँ या उदा इन मौसा मरवगा या फिर रवगे तो तकरीबन वक्त तक टोंका खा तकरीबन मकरन में उसे कि रवगे रवगा वक्त कसे तिया कसे आवार का करवगा वो ना उसे रवगा वरगा बल्कि ईरन हवाला गो तो मुख्तलिफ वक्त तक मर्द में कस्म से रबता है भी या चीज़ें सोशल मीडिया से रखा है तो टोंका कुल हमें सूर तक न शो के माखनू लिख अंदरा माहिया कस लिखूँ और दुनिया दुराह ज़ुबान ने माँ हंसने के एडिशन दबत डिलीशन दबत आखिरी लफ्ज़ कस्ते दुनिया ने माँ बाज़ ज़ुबान ने माँ आखिरी लफ्ज़ कस्ते मखलूक ही अदा न खत चोकस्ता अंग्रेज़ी गिंदे आर तकरीबन कस्ते बुशगा नहीं आ गए आर मखलूक कस्ते तो गोश्त खने के ट्राउक अंदरा गप अंदरा आर मखलूक ड्राप खन गया तो अगर कैसे बुशी कि ना ये ज़ुबान बायद है मेरे का भी बुढ़ा देम रवि कस्ते हैं ये बाज ग्राम भी मैं डोले तो सर तई है याद है कि मैं शायद राहबंद अमिक शायद आत के राहबंदे ये साइना ज़रूरत कुछ ना का शायद साइना ने बोझा बड़ा कुछ ना का शायद इमला बाकी तो हर कसमा यजीर गए उपसाला धमा जुड़ता आत कई भी था कि फ़र्ज था कि मगुशा मखन मीम हे फदा कस्ते काफ नून एक कस्ते माँ कन लफ्ज़ मखन नहीं अगर माँ फ़र्ज था कि मखन लिखूँ ये ही या माँ फ़र्ज था कि इसे डिलीट करूँ फ़र्क चेक भी हिचर कभी ना सब हाँ अच्छा बिकने मचारे हाँ ये तो कश सिंपल कस्ते मचार सिंपल मचार हमें सुरता है अगर फ़र्ज तो मचार दो लफ्ज़ बंद ये कस्ते तशरीफ़ है इन्फ्लेक्शन ते बिला कस्ते राहबंद कस्ते आहियत खिलाफ है
اور اگر فرض تھا کہ ہمیں جزی نصب تی املا تو میں اندازہ میں تو یقیناً مگو سگا کہ گوڑا میں نصر دیم ست نخت یہ لفظ تا دوکھ نئے گوڑا ہی روانی پوشی وجہ ما آگا زبان سر گپ جنے گئے ما لفظاں سر گپ جنے گئے اگم ہوتی گوشدہ روکانی ہاتھ ایک شہری چتہ بلوٹا کہ وہ ایک وشی شہری مارا گوشت بدارے نے وش بکنے نے ایک سارے نظم مونچ اے نئے نارسییں لیکھوانی دل ازاریں میں گرا کھسنیستیں مونچ ایش ہیں ایک میے زیند بے کیفے وداریں من گرا کھسینے کسانے نے چھارگا یہ وقت انتظاراں پھر بھی تھا گواتے چھوٹ واندے تھا کپتا میں زیندہ ساہگیں لیٹی کے لیٹیت شدستاں مہر میں شاندے نہ شزیت نہ رکھاں دھیر بھی حرفے درزیت تے چما سامڑی نہ چیل کے جت وفا وشبو گلے منزل دروہیں تہاراں سرگرے ماہ کلوہیں دروگانی سفر روشہ دلائیں تقائے کسوے نوخیں بنائی نیائے باری ارساں کمائی ہمیں کہ روایتیں بلوچی شہری کلاسیکل روایتیں اس طرح کے لچہ بندوں کے نظمہ کو بندوں کے تھئی توہم نظم گوشے نظم گوشے کے سبب چیئیں غزلیں نے مگا چیئیں نفشتیں جو کہ مقصد کہ میں انتخاب نئے مطلب کہ میں انتخاب نئے تھے جند انتخاب میں جندہ انتخاب نئے کہ مرزم پھلوپ چشت گا غزل پھلوپ چی نشت گا جندہ انتخاب نئے میں تجربہ میں یہ ہے کہ یہ خاص ہیں کیفیت لافہ کستے ہیں گشائے کے گال و لفظ ود پیدا گا وہاں لکھ گا یہ میں جندہ تجربہ ہمیشہ آئیں تو کمی خواہش نستے اور میں نیت میں اندازہ ہمیشہ سال یا 2 سال بھی تھا میں یکی نظمیں دن لکھتا نیا کیفیت کہے نہ کستے چیزیں لکھ شبی میں اگا آخری جست گونتو یہ بھی کہ تو بلوچی زبان اول ہا بلوچی لفظاں کے اول ہا میں یہ دیکھ دانتکار ہاں یہ دیکھ مردماں نوکے نسل رہا کجاں پیغام کجاں کلوہ دے یار میں پیغام دیوکھے کلو دیوکھے کستے میں حیثیت نستے کہ مجھے کلوہ دیا پیغام دیا لیکن مچھو ضرور گساں کہ ادب کستے زیند وستے نہ علم ہے اگر کسے چیزاں سوسائٹیا انسانی جذباتاں اگر کسے پوہ بھی گلوٹھی سمجھ گلوٹھی باید ہیں کہ ادب باوانیت ہر کہیں زبانیاں کستے تی وطی زبان ہے اردو ہیں انگریزی ہیں تردمی زبانیں کہہ تو ہر کے زبان نے ماں ادب کستے اگر مردمہ ہی موانی کم از کم انسان ہے نازکیں جذباتاں سرپد بھی انسانی نازکیں جذباتاں نہیں سرپد بھی وسطہ ادب مطالعہ بہت زیادہ ضروری ہے وجہ ماتی لکھ منت وارے کہ تو ہمارا وحدہ قیمتی وحدہ چی وحد کشت یا کسانے گندو نندیا گون تو جوانے گا پتران بو ماتی باز منت وارے مہربانی اللہ سر سلامت کت واش بات ہے گولے چاروں کا ماں کے مراگش سمبہینت گوں چاچا البش بزدارا یہ مراگش تو کما شاعری سرا گپ جا اما زمانہ کے سیاسی بن گپ متنگوں اما زمانہ گا کہ لفظاں کی جاورال بتگاں آہا متنگوں زبان جیڑا اور ڈیرہ غازی خان خاص کر کے اما کوہ سلیمانی دمگاں بلوچی زبان جاور چونا یا اما اڑان چیاں کہ زبان با دیما قائم تے کہ یک زبان وانو کر دیما قائم تے آئین سلام کا پتران بوتے منا چندن ساچا رضا بدت یک دیگر انگی یک دیگر روشمیا دیگر مراگشیا گوشما پداوار با بلوچی پلیٹ فارم یوٹیوب چینل